الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. وقال النبي صلى الله عليه وسلم: إن أول ما يقضى بين الناس يوم القيامة في الدماء. وقال عليه الصلاة والسلام: من قتل معاهدا لم يرح رائحة الجنة، وإن ريحها توجد من مسيرة 40 خريفا. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں گوشداروکاں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا مسجد آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی توکا سبقت کنگے توفیق نصیب بفرمائنیت، بگوشت آمین۔ ایدا چہ ساری ہورے وجہ چہ مئے برزے چاریں اسپیکرانی توکا آپ شتا، ہما یونٹانی توکا چاریں ستکگا۔ تو ہمے وجہ مروچی ڈنا یعنی کہ آواز سر نہ بی، تو بہرحال ما معذرت خواہ چراں چی، لوگے گوشداروکیں مات و گواراں چی۔ انشاءاللہ جلد از جلد اسپیکرانی انشاءاللہ ترتیب انتظام انشاءاللہ بیت۔ بہرحال مروچی ما معذرت خواہ ہاں۔ تو منی عزیزاں، مروچی منی دلا گوشت کہ ما قتل موضوع سرا کموکے شمے دیما گپ بجناں۔ دل باز پدرد انت، انچی انچی واقعات دیما کاینت کہ مردم سک تکلیف بیت۔ انسان وقتی کہ وتی انسانیت ءَ چہ کپیت، گڑا پدا آ بزاں بے مہار جوڑ بیت، ہرچی آئی دل گوشی ہما وڑا کنت۔ دنیائی زر و مال، دنیائی لالچ خاطرا انسان ءِ انچو چم کور بنت، انچو آئی دماغ بند بیت کہ آ سفاکیت ءِ سرا، بربریت ءِ سرا، ظلم ءِ سرا، تشدد ءِ سرا، یعنی تو بسمجھ کہ ہر وڑا کہ آئی دل گوشی ہما آخری انتہا تک وتارا سر کنت۔ مال خاطرا لوگانی توکا بھی دور کنت، لوگانی توکا تیرگواری بھی کنت، مردم بھی کشیت پہ مال خاطرا۔ آرا ای فکر نیست کہ یک انسانی زندگی تباہ بی، یک لوگی تباہ بی، لوگے توکے افراد برباد بنت۔ آرا کہ من جنگاں و کشگاں و آئی منسلک چچو مردمانی دل آزاری بیت۔ بس آئی وتی فکر ہمشیں کہ بس ما مال چہ پیم حاصل بکے۔ چند روچ ساری ڈنکے علاقے توکا ڈاکو یک لوگے توکا پترنت۔ تقریباً شما دروئی گپا معلوم ات۔ اور آ لوگے توکا بیچارگیں ماتی آرا جننت اور آئی آرا مطلب اشیں کہ ختم کننت، آئی چک ہم زخمی بیت۔ تو یعنی ای حالت تک مروچی مخلوق اتکا سر انت۔ انسان مرچی چہ انسان چی بترسی، ای حالت انت۔ وقت و زمانہ گوشتگی کہ مرو کہ گرکی طرح وا، مرو کہ شیری طرح وا، مرو کہ جنی طرح گنوکا۔ مرچی زمانہ شیر و گرک و جن درا گار بوتا، انسان چہ انسان چی ترسگا انت۔ دومی الفاظانی توکا یعنی انسان دشمن انسان جوڑ بوتا۔ تو منی عزیز، آیا من تو اگر بچاراں کجام مذہب دنیا توکا انسانیت قتل تر اجازت دنت؟ اسلام و یک اعلائیں دینی، امن دین انت، سلامتی دین انت۔ آ و کدی وتی توکا چیزا سوچت بھی نہ کنت۔ اسلامی معاشرہ انچو یعنی امن معاشرہ انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہما کہ کافر ہم مئے توکا، ذمی ہم مئے توکا، معاہدہ ہم مئے توکا، مئے زیر دستاں، یعنی ہما کافرانا بھی اگر کسی بکشی، 40 سال، یعنی بلائیں مسافت، اللہ رسول بیان فرمائیں، 40 سال مسافت چی بھی جنت بو آرا نہ ملیت۔ یعنی انچو قتل خطرناکی چیزی۔ اور اللہ رسول قتل مکمل مخالف انت۔ قتل یعنی باز خطرناکی چیزانی توکا اسلام شمار کتا۔ تو حدیث صرف بچار اور آئی سمجھگے کوشش بکا۔ یکیا روشا حقوق اللہ، یکیا روشا حقوق العباد۔ حقوق اللہ، قیامت تا اولی جست حقوق اللہ توکا نماز بیت۔ ان اول ما یحاسب بالعبد یوم القیامہ الصلاۃ۔ حقوق اللہ دگہ چیزی، حقوق العباد دگہ چیزی، لیکن حقوق اللہ توکا اولی جست نماز گنت، حقوق العباد توکا اولی جست قتل بیت۔ حقوق اللہ ہما چیزیں حدیث توکا ہستن کہ یک انسانی اگر شرک و کفر مکنت، اگر شرک و کفرا چی سوا اگر آرا گناہ گوں، نو اللہ قیامت روچا اشی گناہ چاریت۔ اگر اشی گناہانی تعلق گوں حقوق اللہ ہاں، مطلب نمازی نہ کتا، روچگی نہ داشتا، حجی نہ کتا، زکاتی نہ کشتا، بشرطے کہ منکر نہ بوتا یا اعمالانی، آئی تعلق گوں حقوق اللہ، اللہ سرائیں اگر بلوٹی ببخشیتی، اللہ را کس دیما مان نہ ترنت۔ لیکن اگر تئی حقوقانی تعلق گوں حقوق العباد بوتا، بندانی حق ترا پر بوتا، اللہ باوجود کہ قدرت داری آئی دیما کس سرت نہ کن، بلے آ حقوق العباد نہ بخشیت تک کہ ہما بندہ قیامت مہ بخشیت۔ یعنی فرق بسمجھ، حقوق اللہ، حقوق العباد توکا فرقا بسمجھ۔ حقوق العباد قیامت تا خدا بھی نہ بخشیت تک کہ ہما بندہانی فیصلہ اللہ قیامت روچا مکنت۔ ہمیں وجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابانا مخاطب کنت، من المفلس؟ مفلس کے انت؟ صحابان جواب دا، المفلس منا من لا درهم له ولا دینار۔ مفلس مئے توکا ہمائیں واجہ را زر و مال مبیت، آئی را درہم و دینار مبیت۔ اللہ رسول فرمائے، منی امت مفلسانے کہ آرا درہم و دینار نیست۔ منی امت مفلس قیامت روچا کیت انت، آرا دنیا نیکی گونا کوہ قد آئی اعمال صالحہ انت۔ نماز کوہ جمپ انت، روچگ دورا بلائیں کوہی، صدقہ و خیراتانی بلائیں پہاڑ و کوہ آئی لگائینتگ انت، نیکی و شریانی انبار کتگ انت، لیکن ایشی ءَ را یک برائیں عادتی بوتا کہ ایشی ءَ حقوق العباد پامال کتگ انت۔ نمازی کتا، بلے دل رنجی بھی کتا۔ نمازی کتا، مردمانا دشنام و زائی ہم داتا۔ نمازی کتا، مردمانا چمسور و شہماتی بھی جتا۔ نمازی کتا، مال حرامی بھی وارتا۔ عبادت گزاری بوتا، لیکن حقوق العباد پرواہی نہ داشتا۔ اللہ پاک قیامت روچا ای درسیں حقدارانا لوٹائینیت۔ یکی کیت کہ منا فلاں روچا زائی داتا، یکی کیت منی مالی وارتا، یکی کیت اللہ اشی فلاں روچا منارا بے عزت کتا، یکی یک پیم یک کیت۔ اللہ اشی نیکیاں زوری تو ہما مردمانا دیان کت۔ ای سجیں کوہ اللہ رسول فرمائے ختم بنت، انگا مخلوق پیدا کنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے نو اللہ مخلوقانی گناہ اشی سر لڈان کنت۔ لڈان کن، لڈان کن، گناہانی بوجھ اشی کوپگانی سرا، کاندانی سرا ایر کنان کن، یہاں تک کہ نو گناہ کوہ درو مکو بنت۔ نو پرشتان حکم دیگ بی، اشی را گران بکنے، بے عزت بکنے، ببرے جہنم دور بدیت۔ واجہ فرمائے، منی امت مفلس ہمیش انت۔ ای منی امت مزنی مفلسی، باوجود نیکی اعمال انگا تک جہنم رسید کنگ بیت۔ تو منی عزیز، مفلس بنگے مردم چیا کوشش بکنت؟ وجہ چی کہ مردم وتارا قیامت تا فقیر و مفلس بکنت؟ تو قتل یا خطرناکیں جرمے منی عزیز، قتل باز خطرناکیں چیزے۔ اللہ نجات بدن چہ قتلا چی۔ ای حقوق العباد توکا مستریں حق قتل ناحق انت۔ ہمیں وجہ اللہ پاک قرآن توکا فرمائنی، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ کہ یک مردمی اگر ناحق کسی را قتل بکنت تو اللہ پاک فرمائنیت آئی سزا جہنم انت، ہمیشہ جہنم۔ اور اشیا چہ علاوہ اللہ غضب، اللہ لعنت بھی اشی سرا، اور اشی سرا مزنیں عظیمیں عذاب۔ تو منی عزیزاں، ناحق قتلا چی باز مردم توبہ بکن۔ اللہ رسول فرمائے، تو یک قاتلی را صرف سوج بدیے کہ پلان جاگہ مردم بر بجنی، تئی ہمیں سوجا چی بھی اللہ ناراض بی، جنت بوت پر تو حرام بیت۔ تو ای چیزاں چی بچگ لازمی انت۔ سبحان اللہ، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیت، ان اول ما يقضى بين الناس يوم القيامة، قیامت روچ اللہ دربارا اولی فیصلہ کہ کنگ بیت، یعنی حقوق العبادانی توکا اللہ وہدے کہ عدالت جاں حقوق العباد متعلقہ، یاد بدارے، لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها۔ کسانیں مزنیں درسیں گناہ اودا موجود بنت۔ مرچی تو دنیا گوشے من کلدار یکے وا پرواہ نیست۔ مرچی تو گوشے من یکے زمین قبضہ کو پرواہ نیست۔ لیکن یاد بدار، اللہ رسول فرمائیں، من اخذ شبرا من الارض ظلما، اگر یک مردمی یک بچلی ناجائز یکے زمین سرا قبضہ بکا، رب کائنات قیامت تا ہفتی زمین ایشی گورے توق جوڑ کا، ہفتی زمین ایشی گورا دیگ با۔ یک بچلی زمین اگر ناجائز تو قبضہ کتا، تئی نبوتگو تو آئیارا دیوار کتا، تئی نبوتو تو آئیارا وتی ملک کتا۔ مردمانی زمین نے، ترا طاقت است، ترا تپنگ است، ترا کلاش است، ترا مردم است، ترا قوت است، ترا شجاعت است، تو بلائیں گنڈائیے، تو ورے شراب و مردم کشے، ترا پرواہ نی۔ روے غریب یہ زمین نے سرا قبضہ کنے، روے غریب زمین نا زیرے حملہ کنے، آئیے زمین نارا وتی کنے، آرا گوشے برو ہرچی کت کنے بکاں، تو ہرچی نکتا ما ہم بکاں۔ آ بزگ ترسا چی زمین نا سرگوزی۔ یاد بداری دنیا ہئی زمین تئی بو، لیکن قیامت رب کائنات ای زمین نا تی گورے توک کنت۔ پنداشت ستمگر کہ جفا بر ما کرد، بر گردن او ماند بر ما بگذشت۔ پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ غریبانی آہ، مسکینانی، مظلومانی آہ کہ اے اللہ ءِ عرشا روت و سر بیت، ہمودا چی تئی بربادی ءِ فیصلہ کنت و کاریت، تباہ کنت، ترا برباد کنت۔ تو اگہ یکے لوگا تباہ کنے، آئی چکاں بے گناہ کشے، آپ سرا چی لاپ دیے روے ڈنکا، پہ دزی خاطرا، پہ مال ناحق خاطرا روے، مردمانا دل ترک کنے، آنی واباں خراب کنے، آہنا کشے اور آہنا در پہ در خاک پہ سر کنے۔ ہائے ہائے، چچو افسوس ءِ گپے، خدائے قسم الفاظ نی منی کرا۔ شاباش شمارا او ڈنکے روشن ضمیراں، شاباش شمارا شمے جرأت آرا، شاباش شمے ہمت آرا، شاباش شمے شجاعت و جوان مردی آرا، شاباش شمے عمل آرا۔ خدائے قسم قیامت تا تئی ہمے عمل منا یقین ترا داخل جنت کنت۔ ہو جوان مرد ببت۔ ای کانا درو۔ اگر تو شپ وقتیا سہی بوتی ہمسایگے لوگا تیر گواریے، تئی محلہ تیر گواریے، رب کعبہ قسمے، درا چہ وتی لوگا، برو اودا اور بگر وتی جانا قربان کن، برو مزاحمت بکن، برو ای وڑے مردمانا گرفتار بکن، لٹ بدے شرا ٹیکی ردی لٹ بگر، خدائے قسم تئی نیکی درجانی توکا شامل بیت۔ او منی عزیز، تئی نیکی درجانی توکا شامل بی۔ رب تئی سرا فخر کا، رب تئی سرا فخری کلمات استعمال کا کہ ہے جوان، اللہ را جوانی مرد چہ بزدلا چی لاکھوں کروڑوں گنا دوستر بیت۔ او ہمیں نوجوان ڈنڈک والا، شمارا سلام، شمارا اللہ سلامت بکنت۔ اے دگہ بزدلانا بھی انچو دلیر بکنت۔ اے دگہ ترسوکانا بھی انچو شیری دل، شیری جگر لاپاں بدیت۔ دزارا میل کہ آ دزی بکنت و دندڑاتے۔ او مزہ سرا روگائیں، مرچی تئی باری، باندا دومی باری۔ تو منی عزیز، اشان عبرت نشان ببنائینت۔ اشانا اے نشان عبرت جوڑ بکنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، قیامت روچا اللہ اولی فیصلہ کنتی قتل بارا، خونانی بارا۔ حقوق العباد مسئلہ سکیں بلائیں خطرناکی۔ اور یہاں تک کہ اگر تئی شہر توکا کافر نشتا، کافر بھی خون، کافر بھی مال حفاظت تئی سر لازم انت۔ آئی ءَ را بھی تو لٹت نہ کنے، جنت جت نہ کنے، آئی ءَ را بھی تو کشت نہ کنے۔ چیا کہ اللہ رسول فرمائیں، من قتل معاہدا، اگر یک مردمی ذمی ءَ را، بلی غیر مسلمی تئی زیر دست ایں، تئی علاقہ نشتا، اقلیت توکا ایں، کمزوری توکا ایں، لیکن امن سرا تئی ملک توکا نشتا، اگر یکی وڑینی قتل بکا، لم یرح رائحة الجنة، جنت بو پر آئی حرامیں، وإن ريحها توجد من مسيرة 40 خريفا، حالانکہ جنت بو 40 سال مسافت چی ساری مردم پوزا کیت۔ اشی واسطہ ای بھی حرام انت۔ اشی واسطہ ای جنت بو حرام انت۔ چیزے حدیثاں توکا کم و گیش، گیشتر سال ہم گوشتا۔ تو بہرحال کہ یعنی قتل سکیں خطرناکیں گناہی اور باز خطرناکیں گناہی۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، قال يجيء المقتول بالقاتل يوم القيامة ناصيته ورأسه بيده۔ قیامت روچا مقتولا را وتی سر گونے، دستاں کہ چو کیتی اللہ دربارا اور وتی خونے، وتی قتلے، وتی جانے ضائع بوگے، وتی کشگے اللہ کرا عرضا کاری، فریادا کاری، وتی کیسا اللہ کرا قیامت روچا کاری، جبکہ اللہ انصاف عرش جتگ و نشتا۔ تو ای وتی یعنی کہ عرضا کاری اللہ دربارا پیش کاں، گوشی یا رب قتلنی، ای مردا منا کشتا، اشیا منا کشتا، اے منی ربا اشیا منا کشتا۔ تو اشرا گران کاں، یدنیہ الی العرش، اشرا گران کاں بارت و اللہ قریب عرش نیمگا بارت۔ تو مذاق نہیں کہ یک مردم یکے را کشت و خلاص۔ قتل سکیں خطرناکیں منی عزیزاں گناہی۔ قتل گناہ اگر یک مردمی بچاریت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر یک مردمی ناحق قتل کنگ بہ بی، اللہ را انچو نوش لگی کہ پوری دنیا تباہ بوگا چی انگا بھی اللہ پاک را آسان تر لگیت۔ پوری دنیا اگر تباہ بہ بی، یک مردمی ناحق قتل کنگ بہ بی، اللہ را پوری دنیا تباہی انچو یعنی کہ غصہ نے کہ ناحق یک مردمی قتل سرا۔ تو مروچی باندا منی عزیز قتل و یک فیشنی جوڑ بوتا۔ قتل مرچی باندا یک نامی، گوشی پلانی تک مردم نہ کشت، ترا چی کس نہ ترسیت۔ لہذا برو قتل بکاں، گنڈا گردی بکاں۔ تو بہرحال اسلام شریعت ترا قطعاً ای چیزانی اجازت نہ دنت۔ تو اگر یعنی کہ قرآن پچ بکاں، سورہ مائدہ توکا رب کائنات قتل چچو خلاف کت۔ یہ کہ تو ڈاکہ زنی کنے، رہ زنی کنے، مردمانا یعنی کہ کشے، مردمانی مالا لٹے، مردمانی سرا تپنگ دارے، مردمانی سرا وتاس دارے، مردمانی راہم بندے، دمکہ جنے، اللہ چچو چیزے خلاف انت۔ تو بہرحال اسلامی معاشرہ چیزے چھوڑا اجازت نہ دنت۔ اللہ پاک فرمانی، او منی پیغمبر، ای مردمانا حضرت آدم علیہ السلام دوئیں چکانی قصہ بگوش گوں۔ شاہی دیما ای قصہ بیان بکن، تاکہ مردمانی توکا ہما خوف ترس بیت انت۔ یک چوکی قابیل، دومی ہابیل۔ قابیل گوں قافا لکھگ بی، قتل بھی گوں قافا ہیں۔ ہابیل گوں ہیا لکھگ بی اور ہدایت بھی گوں ہیا ہیں۔ تو لہذا قاتل قابیل انت اور ہابیل ہدایت سرا انت، دوئیں برات انت۔ لیکن اشاں اولی سرزمین سر قتل قابیل ہابیل ار کشت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، قیامت تک ہرچ قتلی بی قابیل حصہ رسیت۔ یعنی سجیں قاتل حصہ زورانا، زورانا وتی بہرا گرانا تاکہ قابیل تک سر ببیت۔ تو قابیل ار چچو یعنی گناہ ملگائیں، آئی واسطہ اے یک جاریہ ای، اے گناہ آئی واسطہ قیامت تک جاری انت۔ تو ہابیل قابیل ارا گوشت، لئن بسطت الی یدک لتقتلنی، اگر تو وتی دستا دراج کنے پہ منی کشگ خاطرا، اگر تو منی جنگ خاطرا وتی دستا دراج کنے، ما انا بباسط یدی الیک لاقتلک، بلے من وتی دستا تئی کشگ واسطہ دراج نہ کئیں۔ اگر تو منا کشگ لوٹے، من تئی گما نہ میڑی نو ترا نہ کشیں۔ انی اخاف اللہ رب العالمین، بے شک منا ترسی چہ وتی خدا ہا، چہ وتی رب ہا، چہ وتی اللہ ہا، دوئیں جہانانی پروردگاریں۔ قتل سکیں بلائیں گناہ، لہذا من وتی دستا چہ قتلا چی رنگین نہ کئیں۔ قتل خونا، ای سہریں خونا من وتی دستارا رنگین نہ کئیں، من وتی دستارا ای رنگا پر نہ کئیں۔ قتل انیا من وتی دستارا جت نہ کئیں۔ اگر تو وتی دستا دراج کنے، تو وتی تپنگا دراج کنے، تو وتی چاقو و کارچا دراج کنے، تو وتی زہما دراج کنے پہ منی کشگ واسطہ، تو وتی خنجرا تیز کنے پہ منی جنگ واسطہ، بے شک منا بجاں، لیکن من وتی دستا دراج نہ کیتی کشگ واسطہ، چیا کہ منا اللہ چی ترسیت۔ تو قابیل یعنی کہ ناجائز ات، ہابیل حق سرا ات، یک سوری سرا مسئلہ بوتگ ات، چیا اللہ شریعت توکا مقرر کتگ ات کہ ہر سال دو دو چک اللہ بی بی حوا را دات، یک بچکی یک جنکی، یک شکم یا دو دو چک۔ ہر سال یکی شکم جاڑکیں چک وت موتا نکاح کت نہ کننت، لیکن آ سال جاڑ گوں ای سال جاڑا نکاح کت کنت۔ قابیلی گوما جو جاڑکیں جنک پیداک بوتگ ات، ای سکیں خوبصورتی ء۔ لہذا قابیل گو مامی شررنگی خوبصورتی وتی ہمیں جاڑا گری۔ حضرت آدم گو یہ حرام انت، اللہ تی واسطہ حرام کتا، لہذا ترا ہابیلی گوما پیداک بوتگیں جاڑ جنک گرگی انت۔ گوشی آ سیاہیں بدرنگی مائی نہ گری۔ گوشی گڑا تی واسطہ حلال کے نہیں؟ گوشی حلال، حلال ہے، حلال نہیں، ہرچی من نزانی، من زبردستی کار کئی۔ تو ہمیں گپے سرا قابیل گوں ہابیل مڑت گوں کہ منی گوما پیدا بوتگیں اے گوارا من ترا سانگ نہ دیں۔ لہذا ایشی من ون نکاح کی، ایشی کو اللہ چی بترسی وڑ بوت نہ کن۔ گوشی شریں گڑا تئی جندا من کشیں تاکہ تو مبے، تاکہ منی راہ آسان بہ بنت۔ تو ہابیل آرا کشتی و شہیدی کت۔ تو منی عزیزاں، وقتی کہ اولی قتل سرزمین سرا بوت، تو چچو یعنی تو بسمج تباہی بوت۔ قتل کہ بی آ زمین تباہ بنت رونت، باز پریشانی بیت۔ آدم علیہ السلام چچو پریشان بوت اور چچو یعنی دنیا توکا غم و پریشانی ات۔ لیکن ہابیل وتی گپا را گپ کو، گوشتی من ترا نکشی۔ انی ارید ان تبوء باثمی و اثمک فتکون من اصحاب النار وذلک جزاء الظالمین۔ قابیل ءَ را گوشگائیں، اگر تو منا کشے، منی سجیں گناہ تئی سرا بنت، من گناہ چی پاک و صاف بیں، اور تو چہ ظالماں بے، تو جہنمی بے، اور من لوٹی منی بھی گناہ تئی سرا بباں اور تو جہنمی بے بے، لہذا اگر تو منا کشے تو چہ ظالماں بے، جہنمی بے، منی بھی گناہ تئی سرا باں۔ تو معلوم بو آیتا چی، اگر یک مردمی بے گناہ کشگ بہ بی، ناحق کشگ بہ بیت، یک مردمی یعنی کہ وسرا وت کشگ بہ بیت، تو ہمینچو شی گناہ درو قاتل سرا رونت اور اللہ پاک اشرا شہادت دنت۔ لہذا ای شہید بی کہ وفات بوتا۔ نو شہید یعنی کہ بلائیں رتبہ بنی عزیز، شہید یک بلائیں درجہ ای۔ شہید یعنی کہ ہمینچو گپ بجنے کم انت۔ تو شہید قرآن و حدیث چیچو رتبہ بیان کتا۔ تو بہرحال کہ ہابیل ءَ را شہید کو قابیل، اور نو سک پریشان بوت۔ فطوعت له نفسه قتل اخیه۔ اللہ پاک قرآن توکا سورہ مائدہ توکا بیان فرمائنگا کہ بے دردا وتی براتارا قتل کت۔ وتی برات جندی کشت۔ فقتله فاصبح من الخاسرین۔ قتل کہ کو نو پریشان بوت، نو خسارہ توکا بو، نو غمگین بوت۔ قتلا چی بعد نو پچھتائینتی، قتلا چی بعد نو اشرا افسوس بوت، نو پریشان بو قتلا چی بعد۔ نو چونکہ سرزمین سر اولی قتل انت، آج تک کوئی انسان دفن نہ بوتا، آج تک میتین و کلاڑی و چیوشنتی تپر و شیول، آج تک کجام بھی او اوزار و سامان و آلاتاں زمین پری واسطہ پچ نہ کتگت کہ آئی توکا مردگ دفن کنگ بہ بیت۔ اے اولی بر انت کہ کنڈی جنگ بوگا انت۔ اے اولی بر انت کہ کنڈی کنگ بوگا انت، پمے واسطہ کہ ایک انسان ایشی توکا واپینگ بیت۔ آج تک کس نہ مرتگ ات۔ نو اے پریشان ات۔ نو مئے لاشا چون بکیں؟ لاش گونے بری ای نیمگا رو، بری آ نیمگا رو، اودا ایر کن کشی بلکہ پتی گندی، اودا ایر کن پتی گندی، اودا ایر کن کہ من گرگ بی۔ نو پریشان نظام چون بکیں؟ تو انسان اولی استاد، یعنی کانگاش، غراب۔ رب فرمانی، فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه۔ یک کانگاش کہ رب ءَ را دات، آرا بھی وتی برات لاش گون ات۔ ہمے مرگ زمین ءَ کنڈ جنگائیں وتی پنجگانی ذریعہ چی، وتی پنجانی ذریعہ چی زمین ءَ کلونڈگائیں۔ کنڈے بنائیں، بنائیں تی وتی برات آرا ہمے کنڈے توکا مانی کو تو پدا آ کی پر ریچگا لگت۔ اولی استاد ہمے غراب ات کہ انسانیت ءَ را سکاریں تی وتی میت ءَ را چو کنڈ بکن۔ اور ای عملی سکاریں۔ نو ہمیدا گیشتر ندامت بوت۔ قال يا ويلتى أعجزت، گوشگا لگے ہائے افسوس۔ قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين۔ گوشتی ہائے افسوس، من چری مرگا چی بھی زیادہ عاجز و کمزور بوتوں کہ من وتی برات لاشا را وتی عقلا چی وت چیر دات بکتیں۔ نو گیشتر ندامت توکا اتک، نو گیشتر پریشان بو، نو سک نادم بو۔ رب کائنات فرمائنگائیں، من أجل ذلك، ہمیں وجہ چی من رب ای قانون کو، كتبنا على بني إسرائيل، بنی اسرائیل کتابانی توکا اللہ پاک فرمانی میں قانون نافذ کت۔ چون خطرناکی قانون؟ آ قانون چی انت؟ انه من قتل نفسا بغير نفس او فساد في الارض فكأنما قتل الناس جميعا۔ اللہ قیامت تک کے واسطہ یہ قانون بنائیں۔ ہر کجام انسان یک مردمی ناجائز و ناحق قتل بکا، زمین سرا فساد پیداک بکا، زمین سرا خون ریزی بکا، پادے تو مردم بکشی، یک انسانی کشگ اللہ فرمائنی پورے دنیا و جہان انسانیت کشگ برابر انت۔ یک مردمی قتل پوری انسان قتل ہے۔ یک انسانی قتل پورے انسانیت قتل برابر کو اللہ پاک۔ ومن احیاها فکأنما احیا الناس جمیعا۔ اگر یک مردمی یک انسانی بہ بچارینی، یک انسانی یکیارا زندگی بدا، کپتگا ایکسیڈنٹ تڑپگا تو اسپتالا بو، بیمارا تو زر دا خرچ کو اسپتالا را دا، کجام وڑیا تو آئی بچارینگے سبب بنتے، مردمی کور یہ توکا آپ یہ توکا بکگا تو شو بچاریت، کجام بھی طریقہ یا کجام بھی ڈول وڑیا، اگر یک انسانی تو بچارینت، رب کائنات فرمائنی، ہمیں وڑے جیسے تو پوری انسانیت ترا بچارینت۔ ہمینچو ثواب من ترا دئیں کہ پوری انسانیت ترا تو حیا دات، یعنی کہ آرا تو احیائیت دات، بچاری زندہ کت۔ اللہ پاک ءَ قانون جوڑ کت، یک انسانی قتل پوری انسانیت قتل، یک انسانی بچارینگ پوری انسانیت بچارینگ۔ قیامت ءَ درس چی زیادہ انسان انسانیت خدمت وجہ چی درجات حاصل کا، ہمینچو تو دنیا عوام و مخلوقات خدمت کتا، ہمینچو تو اشانی دلانا خوش کتگ و وش کتا، ہمینچو تو اشانی مشکلات حل کتگا، ہمینچو تو اشانا مسکراہٹ داتا، ہمینچو تو اشانا لنکا داتا، ہمینچو تو اشانا وارینتگ و چارینتگ و پوشینتگ و آئیرا نوشینتا، قیامت تا تو اشانی بلائیں درجاتاں گندے۔ اور ہمینچو کہ تو انسانیت ءَ را نقص داتا، پھلتا، آئی ءَ چی یعنی کہ زتا، آئی ءَ را نقصان داتا، آئی ءَ را تڑپائینتا، آئی ءَ را گروائینتا، آئی ءَ را ہر چھوڑا تکلیف داتا، قیامت تو ہمینچو پدا نقصان گندے، ہمینچو تو تباہی گندے، یاد بدار۔ و مروچی دنیا انت، ادا ترا ای چیز احساس اگر نہ بوگا انت، یاد بدار تئی موت ساعتا چی بغیر تا کہ تئی سفرا تو پدا زانے کہ یک انسانیت نقصان چچکی بلائیں نقصانیت، یک انسانیت تکلیف دیگ چون خطرناک ات۔ لہذا منی عزیزاں، کوشش بکنے ای چیزاں چی ہمیشہ وتارا ببچارینیت۔ نشہ توکا کدی مبتلا نہ بے کہ نشہ مردماری وڑی ہنر پرمائیت۔ تو نشہ توکا پلجے ظاہر ہے۔ نو ترا نی تو ہرچی کنے، تو گشے مری نشہ حاصل کے۔ چاہے تو کجام بھی نشہ عادی ببے۔ لہذا نشہ چی وتارا ببچاریت۔ نشہ مصیبتانی جڑ نشہ انت۔ قتل و غارتی جڑ نشہ انت۔ یہ مردمار تباہ کت یلہ دنت۔ نو اللہ پاک فرمائنیت، ولقد جاءتهم رسلنا بالبينات، منی درسیں رسولاں کلم کلا دینا را آورت۔ ثم ان كثيرا منهم بعد ذلك في الارض لمسرفون، اشیا چی باوجود بعضی مردمی حدا چی تجاوز کرت۔ یعنی تو نو اندازہ بجا، اللہ پاک فرمانی درسیں رسولان، یعنی من دین شریعت سمجھائیں تا۔ نو امت محمدی کم کے چمشانکے بدا۔ ترا اللہ چونیں ڈولداریں، چونیں نامداریں، شرفداریں، اشرف الانبیاء، دردواریں، چونیں بہترین تر رسولی دات۔ تئی واسطہ چی نہ کت، تئی واسطہ چی چی تکلیف چست نہ کت، تئی واسطہ کجام اذیت برداشت نہ کت، تئی واسطہ کجام دعا نہ کت، تئی واسطہ کجام مشدد و تکلیف برداشت نہ کتا۔ مروچی من تو وتی نبی ءِ چی حال، چی آئی سنتانی حال، آئی فرمانانی حال، آئی گپانی حال، آئی ارشادانی حال، آئی طریقانی حال، من تو چی کتا؟ نبی ءِ مستریں چیز آئی سنت انت۔ مرچی تو بچار نوجوانانا نبی ءِ سنت پامال کتگاں۔ یکی بچار ریشاں وتی تپرو کاں، یکی کینچیو کاں، یکی داسو کاں، یکی کارچو کاں، یکی خنجرو کاں۔ اے چیاں تو کنگا ئے؟ ہرچی بس انگریز پیش بداری، اگر انگریز ریش بداری، ای بھی داری گوں، چیا کہ انگریز پیشن کو۔ انگریز ریشا نیم بسائی، نیم بداری، داری گوں۔ ہرچ وڑا اشرا یعنی تشبہ برسی ما وڑ کن۔ لیکن وتی نبی سنت زندگ نہ کنت کہ نبی سنت سمجھ کر من وتی ریش مبارکاں بداری، نبی سنت سمجھ کر من وتارا یعنی ہمائی طریقہ بریں، ای چیزا نہ کنت۔ تو منی عزیز، گڑا ہمیشی منی تی حال بچار۔ مرچی دنیا ءِ توکا پریشان امت محمدی، سک پریشان۔ پریشانی حد توان بوتا، یقین بکن۔ تو دگہ ہچ راہ نی بغیر چہ توبہ، منا تر دگہ ہچ راہ نی بغیر چہ اللہ کرا معذرت۔ تو برحال آخریا دو آیتاں جو اصل مرچی واضح لب لباب انشاءاللہ شہ بیان کی بیان اختتام کیں۔ تو اللہ پاک فرمائنیت، ہما مردم کہ روان ڈاکہ زنی کنن، یعنی مردمانی لوگاں دور کنن، یا کہ مردمانی راہاں ننداں اور کسی کے گاڑی والا موٹر سائیکل والا لوٹن، ڈاکو گری کنن، اشانی واسطہ اللہ پاک چہ چچو ناراضگی اظہار کنگا۔ رب فرمانی، انما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الارض فسادا۔ ہما مردم کہ جنگ کناں اللہ و اللہ رسول گوما، سزا ای وڑے مردمانی ہمیشیں آ کہ زمین سرا فساد واسطہ چکر رنت۔ ای وڑے مردم اگر گرگ بوتاں، ان یقتلوا او یصلبوا، اشانا قتل بکنت، یا کہ اشانا سولی و پانسی و پاہو بدیت، او تقطع ایدیہم و ارجلہم من خلاف، یا کہ اشانی دست و پاداں چپی چپیا بگڈت، راستیں دستا گڈے، چپی پادے بگڈ، چپی پادے گڈے، گڑا راستیں مطلب اشیں کہ دستے بگڈ، ہمیں پیما الٹا یعنی اشانی گما بکن۔ تو ای پیم اشانا سزا بدے۔ او ینفوا من الارض، یا کہ اشانا زمین توکا یعنی قید کنت۔ ذلک لهم خزی فی الدنیا، ای دنیا اشانی سزا انت، ولهم فی الآخرة عذاب عظیم، آخرت اشانی واسطہ عظیم عذاب تیار انت۔ یہ ہما مردم واسطہ کہ واردات گرفتار بی، توبہ نہ کتا گرفتار بی، چاپہ توکا گرفتار بی، ڈاکوانی گروپ گرفتار بی۔ اشی بار علماء کرام فرمائنت، اگر آیا شتا لوگیا دزیا اور اودا مردمارا صرف قتل کتگ و مال نہ برتا، اشیار گڑا قتل بکن۔ مردمارا قتل بھی کتا، مال بھی برتا، اشرا پانسی بدے۔ مردمے یعنی کہ نہ قتل کتا، نہ کہ مالی برتا، گڑا اشرا جیل بکا۔ یعنی شتا بلے موقع نہ رسے قتل کنگ و مال برگ، اشرا گڑا یعنی کہ جیل بکا۔ نو ہما وڑ آئیے واردات، ہما وڑ اشی گما بکا۔ مردم بھی قتل کتا، مال بھی برتا، گڑا اشرا پانسی بدے۔ اور فقہ کتاباں تو لکھتا، 3 روز تک اشی لاش بلی ٹھنگتا، علاقہ مردم درو عبرت حاصل بکنن۔ ای پیم یعنی اللہ سخت الفاظ استعمال کا، حالانکہ اللہ پاک فرمانی، من رحمت للعالمین۔ ہاں، اللہ رسول فرمانی کہ ما دوئیں جہانانی واسطہ یعنی کہ یک رحمتی ہوں۔ اللہ رب العالمین، نبی رحمت للعالمین، انگا اشانی سزا اللہ و اللہ رسول طرفا چی وڑی۔ تو معلوم بوت کہ ظالم گما رحم کنگ دراصل مظلوم زندگی تباہ کنگ۔ ظالم گما اللہ ہچ وڑیں رحم ترا اجازت نہ دا۔ ہاں، اگر یک ڈاکوئی چہ خدائے ترسا بغیر یعنی کہ ہما گرفتاری وت رو، وتی دلا چی رو کہ ما ڈاکوئی بوتگوں، ما اتکگوں، نو منا توبہ ایں، نو اللہ پاک فرمانی اشرا گڑا معاف کنت۔ چہ ای وت اتکا۔ ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کوفہ مزے توکا یک مردی اتک۔ قبیلہ مراد یک مردی۔ واجہ من درسانی دیما اقرار کی کہ من یک ڈاکوئی ہوں، بلے من توبہ کتا۔ ابو موسیٰ اشعری فرمائیں، ترا معافی، درسانا گو، اشرا کس ہچ مگوشیت۔ وت اتکا توبہ کتا، اشرا معاف کنیت۔ تو علی اسیدی ہمیں پیما وت کے معافی لوٹیت۔ اگر یکی وت معافی لوٹی، اللہ پاک اشرا معاف کنیت۔ لیکن یکی اگر گرگ بوت، واردات توکا گرفتار بوت، اشرا اللہ اشی چوڑا معاف مکنیت۔ اشرا تو معاف کو، دراصل تو گڑا بزاں وتی پوری قومارا تباہ کت۔ وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاةٌ يَا أُولِي الْأَلْبَابِ۔ اللہ پاک فرمانی، او عقل منداں، قصاصانی توکا شمے واسطہ زندگی انت۔ اگر زندگی لوٹے گڑا قصاص توکا زندگی انت۔ تو بہرحال آخری آیت ایشی و پیش کی بیان اختتام کی، اللہ پاک فرمانی، إِلَّا الَّذِينَ تَابُوا، اگر یکیا توبہ کو، من قبل ان تقدروا علیہم، گرفتاری چی ساری کہ شمارا بگرے، وت اتکو وتارا گرائنتی، وت اتکو، دومی لفظاں توکا سلنڈری کو، وت اتکو وتارا یعنی قابو دات۔ فاعلموا ان اللہ غفور رحیم، گڑا بزانت کہ اللہ مزنی بخشوک و رحیم ذات، یعنی ایشرا معاف کنیت۔ تو بہرحال مروچی بیان خلاصہ ہمیش انت کہ اللہ دوستیا او نوجوانا کدی بھی دگرے لوگے برباد کنگے واسطہ حرکت مکاں، کدی بھی وتی زرے خاطرا دگرے لوگا دور مکاں، کدی بھی دگرے لوگا مرو و آئیے چکانا اذیت مدے۔ بلی دنیا سکونے، وت ہم سکون بو، دنیا رم سکون بل۔ اگر نہ، ای وڑ اگر بکنے گڑا باز تباہی انت۔ ہما واقعہ منا یاد ات، وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چیزی مریضانا گوشت کہ شما برو یعنی مدینہ جنگلانی توکا، اودا اشتر استاں، ہما اشتراں یعنی کہ ہمودا ببے یاد کن، واجہ ما بیماراں، مارا باز خطرناک بیماریاں گتا، گڑا واجہ فرمائے اشترے پیشاب بورت گوں، اشترے پیشاب و شیرہ مکس کنے بورت۔ ایشاں کہ اشترے پیشاب و شیرانا وا، اے صحت مند بیتا۔ گڑا ایشاں چون کت؟ اودا اشترانا بھی دزت اور اودا صحابانا بھی شہید کت۔ جبریل امین اتک، یا رسول اللہ، بیا کہ تئی فلان مردماں تئی صحابہ بھی کشتگاں اور ایشاں دزی بھی کتا، ایشانی پشتا لشکر را دے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایشانی پشتا لشکر را دات۔ لشکرا شو ایشانا گرفتار کت۔ آورتاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم دربارا۔ نو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا یعنی حکم ات قرآن کہ ایشانا یلا مدے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وڑے رحمت للعالمین شیپگا آسا کنت و ایشانی چماں شیپگ، ایشانی چماں ختم کنت۔ اندازہ بجان واجہ چونے رحمت للعالمین، لیکن ای وڑے ظالمانی سزا نو بچار۔ واجہ ایشانا یعنی کہ ہمی وڑا سزا دا جو قرآن حکم مطابقا، یعنی کہ ایشانا ہمیں صلیب کت۔ تو ای وڑیں اسلامی حکومت ہما ٹیما قائم بی وقتی کہ آئی تو قانون بیت۔ تو بہرحال دعا بکنت کہ رب کائنات مارا شمارا ہر وقتا ای وڑیں مشکلات پریشانیاں چی، ناگہانی وڑیں پریشانیاں چی نجات نصیب بکن۔ اور اللہ پاک امت مسلمہ ہمیشہ یعنی کہ عافیت معاملہ بکن گوں امت مسلمہ۔ تو بہرحال انشاءاللہ آخریہ دعا درخواست ہیں۔ دعا بکنت کہ رب کائنات میں مخیر حضرات جو الحمدللہ مسجد توکا دل کول کہ الحمدللہ داتا، ما ہر وقت زندگی برانی شکر گزار ہوں و قیامت تک شکر گزاری کی۔ دعا بکن اللہ آنا دن دگنی رات چگنی ترقی نصیب بکن، اللہ آنی مشکلات پریشانی آنی چک و نماسگاں اللہ آباد بکن، خوشحال بکن، اللہ آنی داتگنا قبول بکن، اللہ پئی پئی آہانی دنیا و آخرت آہانا وافر مقدار توکا نصیب بکن، اللہ آنا جزائے خیر بدن۔ اور باقی میں مدرسہ انشاءاللہ ساتھیانی واسطہ، خاص کر میں بھائی عبید اللہ جان واسطہ دعا بکن، اللہ را سلامت بکن، بھائی عبداللطیف جان اللہ پاک شاں آباد بکن، اور بھائی خالد دبئی چی، اور بھائی شاکر جلالی قطر چی، اور بھائی شیخ راشد العین امارات چی، دعا بکن اللہ شاں خوشحال بکن، اللہ شاں سلامت بکن، اللہ شاں دن دگنی رات چگنی ترقی نصیب بکن۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا۔